الكلام المجيد والفرقان الحميد في شان حبيبه الكريم. إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبة قيدة ترام سان برن سيري فنس مبوب اسمر درود انهدل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خليل الله، وعلى آلك وصحابك يا شفيعنا يوم الجزاء. كائنات زندگانی چن شهادت یا حسین، کائنات زندگانی چن شهادت یا حسین، بندگی چھے چان سے سل سعادت یا حسین، بندگی چھے چان سے سل سعادت یا حسین، کائنات زندگانی چن شهادت یا حسین، بندگی چھے چان سے حسل سعادت یا واسرب چوم شبت از ازل از جمال مصطفی، واسرب چوم شبت از جمال مصطفی، چان غفتا رئیس پودرو شم هدایت یا حسین، چان گفتا رئیس پودرو شم هدایت یا حسین، کائنات زندگانی چن شهادت یا حکدا پور قرآن کرد کیا ای حسین، حق ادائی پور قرآن کرد کیا ای حسین، سر چھونے زاس سر چھونے زاس سر چھونے زاس پیٹ مگر پرانجر تلاوت یا حسین، سر چھونے زاس پیٹ مگر جر تلاوت یا حسین، کائنات زندگانی چن شهادت یا حسین، کائنات زندگانی چن شهادت یا چون محبت قر خدای امت اس لازم والله، چون محبت قر خدای امت اس لازم والله، دل گاتان رو شن فلان دل سی خباست یا حسین، دل گاتان رو شن فلان دل سی خباست یا حسین، کائنات زند
چون شهادت یا چون دشمن دشمن حق دشمن دین نبی چون دشمن دشمن حق دشمن دین نبی رب چھوٹے میں نہیں فیت تھاوان پان عداوت یا حسین رب چھوٹے میں نہیں فیت تھاوان پان عداوت یا حسین کائنات زندہ چین شہادت یا کرگلیست نیرسلت ظلم و ظلم کشوکار کرگلیست نیرسلت ظلم و ظلم کشوکار از ازل اوست لکت من شکاوت یا حسین از ازل اوز لکیت من شکاوت یا حسین کائنات زد گنی چن شهادت یا حسین باقی نبوی کن گلابن کر یزیدن سخت جبر باگ نبوی کن گلابن کر یزیدن سخت جبر دس بیٹ جر چھئی لانت تاک یا حمد یا حسین دس بیٹ جر چھئی قیامت یا حسین کائنات زندگینی چن شہادت یا حسین چانن عدد غلامن ہند چہمی اک غلام چانن عدد غلامن ہند چوہمی اک گلاب در قیامت پھر زمپن نیر فاقت یا حسین در قیامت پھر زمپن نیر فاقت یا حسین کائنات زندگی چن شہادت یا حسین بندگی چھر چن ست سر سعادت یا حسین بندگی چھر چن ست سر سعادت یا مولا یا صلی و سلم دائمان ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن اجم هو الحبیب الذی ترجع شفاعته لكل حول من الاحوال مقدم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور الكمال لا يمكن صنع كما كان حقه بعد الخدا بلرگت ہے قصہ مختصر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علماء اہل سنہ علماء اہل سنہ معزز سامعین حضرات
اللہ رب العزت اس کو بے حد حمد و ثنا بے حد لاکھ لاکھ شکر تو ثنا ام پاک پروردگار عالمین نسی بے اکلتن محفل میلاد النبوی صلی اللہ تعالی علیہ وآلہ علیہ واصحابہ وسلم منعقد کرنک توفیق عطا بخش یہ سورہ کرم یہ سورہ احسان ذات ذوالجلال حضرت بے بن لچ بے درود و سلام کروڑ بے درود و سلام برزاد آقا نامدار مدنی تاجدار فخر موجودات سرور کائنات یعنی کہ جناب احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ والہ وصحبہ وسلم پر ہندس محبت اس ہندس عشق اس ہندس لولس من تو اتب یت جمع سب دی کم کلیل وقت اس اندر علماء کرام نے ہز کثیر تعداد ین ول کی علماء کرام تو اسٹیج پر تش مین عزیز محترم عزیز عزیز وقار حضرت اللہم حضرت اللہم مولانا گلزار احمد شہدائی صاحب بیچمین عزیز محترم مولانا شوکت صاحب تیمن چو پنین پنین وقتن پڑھن پن پن بیان کرن تو انشاءاللہ تو چونکہ ٹائم چواری اخ کم آسن کلیل آسن تو بی جائی چواتن تو حضرتن چو بی جائی دیکھ رس پڑھواتن تو بنیم کم ٹائم تو جس خدمت اسمن تو اجدیمو حضرت نے دعوت تو یہ ہندی کریو تے سما انشاءاللہ مین کیخ کلمات کریو تے گور تو میں شب پورا امید انشاءاللہ یہ کیا تھا بوزو یہ من پر کارو عمل انشاءاللہ اسے ہی چھ آز میلاد النبوی صلی اللہ تعالی علیہ وآلہ وآلہ وسلم انہوں مناو ندرامج تو گڑ بوزیو یو کس کائنات پیغمبر علیہ السلام یہ مس اللہ تعالی نے فرمو انا اعطینا کل کوثر علماء چکرن بیان تفسیر یلتے خولو اچھا چون حوض کوثر یوت مراد پروردگارن نمت کے کہ حوض کوثر کو عطا پروردگارن سشتمس عطا کرمتی خدایت لیکن یہ کیا تھا پروردگارن پنس محبوب اس عطا کر تکرنس کسرت سان عطا سبحان اللہ انہیں اڑ رچا کر اس نے عطا خدایر کی علم جو تس خدایر کسرت سان تتمن اس پروردگارن وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ سلام عليك يا خالق الملك يا ذا القرآن اخت الكلام مغفرة مغا آسان سلام عليك يا وسلام عليك يا حبيب الله صلى الله عليه رسول الله وسلام عليك يا تو میں نے عزیزو عرض و سوز کرنی کیا تھا خدا یا نبی پاک اس عطا کر تو دیتنا اس کسرت سان چاہے سو علم اس چاہے سو اخلاق اس چاہے تو حسن اس چاہے سو کردار اس یہ کیا تھا عطا کر اس خدا یا تو دیتنا اس بولو تو دیتنا اس کسرت سان اور یہ کرنا عطا خدا یا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے تمیمون اس خدا یا وَلَا سَوْفَ يُوْتِيكَ رَبُّكَ اے دنم یعنی نبی یہ کیا تھا خدا یا انسے عطا کرنے تو کرنے کسرت سان عطا من مولا وجہ تلیل دبن وجہ اتنی ہے مچل دبن میں گس ریز گا چن محمد رسول اللہ ریج گا چھو
ییلی خدایان دو مے گوس ریز گسل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے کریا امس خدای اوری عطا کن پور تلا وینو یہ کہہ رہا ہے امس اوری عطا کن پور اشنا پور کرن وہ تمی فرمو نبی پاک علیہ الصلوۃ والسلام قاضی ایال مالکی رحمت اللہ علیہ کرن بیان فرمو نبی اکرم علیہ السلام چا ایک دنیا رن ال کائنات نبی کریم علیہ السلام نے مر کن گزر کر اور یہو جا سلام کرن فرمو اے نبی پاک علیہ الصلوۃ والسلام بنا اے نبی اے محمد بن عبداللہ کیا چھئی چھکا نبی کائنات پیغمبر علیہ السلام نبی پاک و تزور واپس آ بجو نبی من سچی آشا کے دن نانا ہے مصطفیٰ دبن یست نبی تنہی موجز میں من میں محبوبا اگر سے نبی چھکا اگر سے پیغمبر چھک تو مجھے بھی کوئی موجزہ دکھا اگر تم نے موجزہ دکھا دیا تو میں تیرا کلمہ پڑھوں گا فرمایا نبی پاک بدور بابا او یہودی پتا کیا کرنا ہے بتا کیا کرنا ہے کیا بولنا ہے کیا تجھے بولنا ہے کیا تجھے دیکھنا ہے فرمایا نہیں تھی یہود لوگ سوال کرو اے نبی اے محبوب اگر سے نبی چھک یس آسمان اس پر زور ات زوین گچن سے ہس گچھے زونی گاچا زہی زہ گاچا نبی پاک علیہ السلام تو سلام فرمو دل اگر میں سونی زٹکر کر بتا تو کیا کرے گا دل مصطفیٰ اگر چاند تو ٹکڑا ہو گیا تو میں بھی تیرا کلمہ پڑھوں گا یا کلم از اشارہ اندیش یا کلم از اشارہ سن گئی پرویش کمال نبی اللہ صلی اللہ کیا رسول آواز لما علی کیا مگر امی یہود اس ما پتا امی ما خبری کل نبی من امیانی نبا یو کل نبی یو کل محبوب دو پنی آچو سوی نبی یا چک سوی محبوب یس لک چار اس من منزلی سمنوس اپا سو ایک دو نیرف در خدمت جناب محمد رسول اللہ یل حضور بلوخ یہ تسوی اپا سو نیرف چچ بابا نیرف جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من امیانی محبوبا اکتا منا یا رسول اللہ من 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 میان چچ باب کیا چھی ون من میان نبی بہن ون ایک مگر سچ بچ بامچ خبر سے آسیا یاد یا رسول اللہ من آئی میان چچ باب اگر امت یس کا تھی یاد آس تو نبی یس کیا جاس نسو کا تھی یاد تو دکھنے میں تو چچا میرا ہے لیکن حقیقت میں تو میرا امتی ہے درزیل امتی اس خبر گئے نبی اس کیا جائش نہ پتا ون میں آنی چچ باب کیا دلیل کیا وجہ رما بوبا بچ منک چھدور سو سخ مجلس من یا رسول اللہ دن عدبت کیا دن عدبت رانس کرنے بر یا رسول اللہ چھو سی روی ناد آسمان اس کن کرنے محبوبا ہاں مگر چھو سی انگشت مبارک مجلس من تجھ من میں آنی نبی حتیو سو کی انگشت مبارک نچناوا دن میں چچ باب پت کیا دن میں نبی بن من دیسو یا پر سنگشت مبارک پیار ناما نو سخ آسمان سو نوستا پوری نتا اے بچام بچام اللہ فرماوا فرماوا یپر یپر یسون پکانس یپر یپر نبی پاک یہ انگشت مبارک نچنا وانو فرماوا یہ زو آسمان زون تیستا پری نچا دل عدامیان چچ باب ملا چچوی من یاد ملا چچوی موقع چچوی واقعی آیا ای میان یپاس چچوی واقعی آیا برابر مگر میں ماں چاہیے پاتا یہ زون کیا اس نبی اسوانو یہ زون کیا اس نبی پاک اس حبیب حضر من دے سو پنن اللہ سوچ نبی کیا چھو خدای کیا چھو عطا کیا چھو کرن
پروردگار جناب محمد رسول اللہ بس انا اعتینا میرے نبی جو میں نے تجھے دیا وہ میں نے کثرت کے ساتھ دیا میرے مصطفیٰ میں نے تجھے آسمان کی بولی سکھا دی ہے میرے مصطفیٰ میں نے تجھے زمینوں کی بولی سکھا دی ہے میرے مصطفیٰ جانوارن ہی بولتی ہے شروع وقزات یہ واقعات تم نے مجھے بتا دیا لیکن اب یہ بھی تو سو یہ چاند مجھے کیا کہہ رہا تھا سندر چکا تلا وہ نہیں کمی سے نبی پاک اس نبی چھ سندر سے کیا کر دل اے میاں نے چچ با ماما چھ پتا ون بوز کھتی یہ زور کیا سمن دل میاں نبی کیا سمن میاں نے محبوب کیا سمن دل اے عباس یہ لا ما جترو اس منزل اس من سبحان اللہ یہ لا ما جترو اس منزل اس من کات منزل اس دپن نور منزل اس کر ہور للوار نور منزل اس چھنا ہور للوار پوش بد نسوائے تھا مشکی عد فیر از چھونا میلا خیر البشر عشق و پرم کوچ با عشق و پرم کوچ با از چھونا میلا خیر البشر دس نند بنیس نور تا آبا سنند بنس چھو نور تا بان نور مز لس چھنا ہور لل وان پوشی بد نسو تا مشکی اد فر از چھونا میلا اد خیر البشر از چھونا لیل اد خیر سور شیطا ناس ملی لی آہاں سور شیطا ملی لی آہاں نار حس دس مز ولی لی آہاں نار حس دس مز ولی نہیں آہم پہ وال چھچی نہیں کھاک بر سر از چھونا می خیر البش آبے وال چھچی رسول اللہ وسلم کرن بیان دل ماجوس منزل من تھوم آئے بس یل ماج منزل من ترونس ونیل واریا کالا مجلس من گو بتھو کو ست مجلس من بتھو کو مے دو بدی من لاری پھیرون وای یا مے لاری پھیرون او سوس دیون مگر بو سوس نہ دیت ہے کنا مے دو بتو لو وادم یا ام بو وادن شکل او سوس بناون اللہ
يا هم بواد نج تلاونيو نبي بنان عباس اي عباس يا هم بواد نشكلو سوز بناما يا هم بواد نو سوز لاغا هون اور سمزون وچا يا رسول الله چھپکار يا رسول الله چھپکار يا رسول الله چھپکار فرماوا يلي سون اسمور منا اي عباس نو تج انگشت مبارک يا پر يا پر نچنا مانوسوس يزون جس اپری اپری نچا من ممیان نبی کیا دبن يزون اسم سب کرنا اللہ يزون اسم تمیم ونس قد آیا انا آتینا کل کوسر من پروردگار ونس وعلمك ما لم تكن تعلم اي مال نبي شكر من سو علم ادا هاي هاي شكر من سو حكمت ادا شكر من سو دانه ادا يسلم كيس ادا اسكرم تميمون خدايا لقد من الله على المؤمنين اذ بس فيهم رسولا مدى مولاي النبي كه كه دبنية الله عليهم آيات ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة رب كرن بيان دبنية النبي كيرو قرآن ياد النبي هجنائيو قرآن النبي كيرو باك نبی پاک امتیان کم سبن یہ پری قرآن کمن پہ یہ پرنائی قرآن امتیان یہ ہچنائی حکمت یہ ہچنائی دانائی یہ ہچنائی قرآن کریم تلاوت ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ یعنی عزیزو یہ رب کائنات چھ فرماوا یہ کینسا نبی پاک اس میں عطا کر تو دتمس نے اڑی یعنی اڑی ونی اس نے یہ کینسا کہ تو خدائن کی دتمس پور یہ کینسا خدائن کر نہ ات کو نسپور عطا تمی فرموس پروردگار عالمین و انک لعلا خلق عظیم نہ میانی نبی پاکن کریم عطا خلق اخلاق میرے نبی تیرا انداز ہی الگ ہے بد مولا تھے کیا کر دبن جب نبی کی باہری آئی اجون مسن عطا کے اجون مصبہنو مخل کی عظیم اس پیٹ سبحان اللہ وعلا علا مانے گو پار علا مانے گو بی بیوٹ اللہ تعالیٰ نے ونس دمنا ہمان تیتیم ہمان ونم ہمان کورم عطا چکر مین عطیوت کے سبینو مخل کی عظیم اس پیٹھی یا رسول اللہ تمی ون کم تانزو کرائینا سے حوالے عظیم لالی تراؤسون عظیم لالی تراؤسون زو کرائینا سی حوالی عظیم لالی تراؤسون عظیم لالی Oh,
بگرس کھنڈ بروٹ کتاب جماعت دکھ درد اور بیماریوں کا علاج سیری داجن من مبتلا پروردگار عالمین دید لت تمن بخش شفا خدایا مرض دار تمن بخش شفا قرآن کن آیتن من شفا ات پر چوا یقین ات من چو ساڑن ترین اتن بیمارن علاج شوگر کینسر انیمنی میاد دود ہارٹس تکلیف راتس نیندر بچن انیمنی ساری سارنی بیمارن علاج دیتمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتمت ذات ذل جلال حضرت اللہ یتم تمن سارنی بیمارن علاج تم کس آیت کت دادس علاج سوری چیز من ان شاء اللہ یہ تھی پن گھرن اندر اللہ تعالیٰ کر تہدین دادین شفا بیت من میں حجت الاسلام امام محمد غزالی رحمت اللہ تعالیٰ علیہ سن معتبر کتاب یت ناؤ مقاشفۃ القلوب تو ان شاء اللہ یہ تھی پن گھرن اندر تہ زندگی بدل ان شاء اللہ یت من آخرت بیان انسان کت پہ گزاری پن زندگی ام سن زندگی کت پہ روز خوش تو خوشحال یہ سوری بیان امام غزالی علیہ رحمان یت کتاب مز اونود ان شاء اللہ یہ تھی پن گھران اندر سرمائے تو ان شاء اللہ اللہ تعالیٰ کر تہ خانہ آباد تو عرض اس کر المختصر رب فرماوا انا اعطینا کل کوثر اے میان نبی یہ کیتھا عطا کرمے یہ کیتھا مے دتمے جو دتمے کثرت سان تو کرمے نہ سے مے اڑی عطا اسی نہ کہ بلکہ یان ماج پنی ذات یعنی تولد سب جو خداوند قدوس حضرت آمینہ زہریہ رضی اللہ تعالی عنہا کرن بیان دپن یلی نور بر نبی بدن مبارکس مز اوس جلوگر جناب محمد رسول اللہ آمینہ دپن ولا بوسس امی بروٹ تی عربس من نیارا آب اننی ام بروٹ یلی نبی مینس بدنس مزوس کے آمینہ کرن بیان دپن یا مہم نبی پاکن مین بدنس میں قرار کر یا ہم حضور مین بدن مبارک مزا آمینہ دپن ام پت درائل بکیرس پر آب انی عربس میں آمینہ تجا دپن آمینہ دپن یا ام پن گھر نبر پنن پائی مبارک ترو ام بروٹ جاسس نیرن آب انی مگر یہ حالت اس نکے یہ کنڈیشن اس نکے یہ رواج اس نے کہ میں آئے اس نے کہ فرماوا آمینہ ام پتن یل بدرایس آپ ان کی رزم فرماوا آمینہ ان چم قدم تراو نئی نبر کن آسمان پیٹھائی عبر سلنگ بون ویسے یام آسمان پر عبر بون ویسے آمینہ سے کیا بسو ویس آمینہ دپن بچس دپن یہ عبر ما ہی میں پیر یہ عبر ما گس میں پیر بمبون یہ عبر بما گل عبر استال آمینہ دپن بگا بریس ببا بریس ام عبر مزائی آواز آمینہ گبراو مت
گھبراؤ مت، ڈرنے کی بات نہیں ہے، ہم تجھے اس کے نیچے نہیں کریں گے، بلکہ آمنا ونن امی عبر مزائی آوا آمینو سائی سائی کرنی محمد رسول اللہ چون نبی سون نبی چھبت نے مبارک اسم قرار کر آمین دبن والا یا آمین نبی بطن مبارک اسم بدو پنے اسم بنیان یہ عبر کیا جوشن وسا آمین دبن اے آمین اس بنائی خدایان اندی بابت اس بنائی خدایان اندی بابت اس آئی آسائی کرنے حضرت رسول خدایا آمین دبن بگے اس کی رز پر بوسوس دولیو ارے تراوا امینا دبن یل مین مروس آب اننش امینا تکا باسوی دبن تنسوس ڈول یورے والا آب اسس کھاڑا آج گئے عجیب حالت امینا کیا حالت بدلے دبن آج خود آب کی ہر من ہو رہی ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر آمین دبل اس خدا بول ہر مد مولا ہی کیا وجہ تنے اورے اسس ڈول تراوا تنے اورے اسس آب کھاڑا تنے اورے اسس بن بھرا دبن آمین مبارک چھری چھنا پتا چھنا خبر بدنس من چھ قرار کرت محمد رسول اللہ آمین دبن کرے رک آپ چھو استقبال کرن جناب محمد اور یمن چھنا پت اللہ تعالیٰ چھو ونمت انا آتینا کل کوسا آمین دبن والا دبن یت حکم جس کلیس وری حواد اس گتن وری حواد اس گمیت آسن میں مدین سے آمین سے کیا مانن دبن بوسوس دشتی مبارک لاغا آت کلیس یس وری وادن اس حکم تاسا بوسوس ات لاغا دشتی مبارک لاغا آمین دبن ونیوسوس ات لاغ نیاسا کلیسوس بامن نیرا اعلی حضرت منتمے لبن زمین و زمان زمین و زمان مکین و مکان ہمارے یہاں اٹھے بھی وہاں بدن میں ہے جو بدن میں ہے جو بدن میں ہے جو تمہارے لیے ہمارے یہاں تمہارے لیے کنکان منست میں شان تو دے چھوک پانے کری سون چارے یا رسول شان تھد چھو پانے کریتا سون چارے یا رسول جان پا قریبا کری ہے چھم ہمارے یا رسول جان پان کرے پان کری ہے چھم ہمارے یا رسول ہول تب سن مجھ میں سینس مزم دینس چھم جاوا ہول تب سن مجھ میں سینس مزم دینس چھم جاوا وعد کری تک جائی دل چھم بے قرار یا رسول وعد کری تک جائی دل چھم بے قرار یا رسول جان پان کر بان کری ہے چھم ہمارا یا رسول چکچ ملک پان خالک چھوچا عاشق یا رسول چکچ ملک پان خالک چھوچا عاشق یا رسول سائی کری زم میں چاہی تن ہاں اند مزا رہی یا رسول ہو سائی کری زم میں چاہی تن ہاں اند مزا رہی یا رسول شان تھد چھکچ پان کری تن سون چاہ رہی یا یتن تری خواب للہ چھم سٹھا بے تب دل یا یتم تری خواب لیل
سٹھا بے دب دل لول چشیم کوت کالا خون ہرائی یا رسول لول چشیم کوت کالا خون ہرائی یا رسول جان پان کر پان کری ہے چھم ہمارے کس ہے کئی دیت دیت بو پنن دری دے جگر کس ہے کئی دیت دیت بو پنن دری دے جگر زل گئے یمنگ لٹھ گئے لو سی جانوار رسول زل گئے یمنگ لٹھ گئے لو سی جانوار شان تھدی چھک چھو سان چار یا جان بان کرے بان کرے چھم ہمارے یا رسول اللہ تعالیٰ کرن بیان انا اعتینا کل کوثر اگر بہ ات موضوع کن گل ٹائم آس گزار بہرحال مجھے پنس عزیز محترم گلزارہ احمد شہدائی صبس بڑا احترام کران کیا خدا تیتھی اخلاق عطا کرمت یہ تم دربار و خطیب یوکن سری چکن یوکن سری گھن بہرحال پروردگار مقبول کورمت بہس ادن سا طالب علم اکند ذہن آل جموں و کشمیر تحریک صوت الاولیوک تو میں عزیزو بہ کر پن موضوع کنکلوڈ تو اللہ تعالیٰ ون یہ کیسا میں نبی عطا کور علم دس حسن دس اخلاق دس کردار دس گفتار دس یہ کیسا عطا کورمس تو کورمس کثرت سان عطا ان شاء اللہ کن سات موقع اتھ آیت تحت پک بہت بروٹ کن تو ان شاء اللہ توتام دیو مے اجازت وما علینا الا البلاغ المبین السلام علیکم کینچو عزیزو دعا کرنے ذمہ داری تھمت پروردگارا تہند نیک حاجت کر روا مولا ملک کشمیر اس کرنا اور اس گلزار خدایا نم جوان چھ پرت لکھت بیکار میانے خدایا آز آسن واریا یوت آمت پن نیک مراد ہے پن نیک حاجت ہے میانے ربا یہ آس نہ کانے کو کا سری آس میں ہی گنہ گاری میں ہی بدکاری میانے پروردگارا تنزی نیکی ان میں وسیر از کر سان نیک عرضی اندس از کر سے نیک حاجت روا مولا ملکہ کشمیر کس نارس کر گلزار یم درجنگ ظالم خدایا تم کرو آزاد میون عزیز محترم سرجان برخادی صاحب قدس